چیک کرو، تیاریاں شروع ہیں، ہر کوئی ہے، ماحول شور بݨی ہوئے۔ ہݨ اکثر پر ریل لڳ ڳئی ہے، بیڑا وی لڳ ڳئے۔ تے کوئی فوٹو وغیرہ والے لڳ ڳئے۔ سوڈا شوڈا، ہاں۔ اے وی پنگوڑے دا سامان وی لاتے، انشاءاللہ کل۔ سر مجال ہے ہݨ، انشاءاللہ ولاگ ہے جو۔ سر ولاگ ہے جو۔ روٹی کھاندے ٻیٹھو۔ آیا کرو تاں منے تاں۔ آوے جی۔ میں جیڑھا کجھ جیویں آ تیرا پا ختم۔ آوے جی، جی، آوے جی، آوے جی۔ سر، آوے جی، آوے جی۔ اے داجل دا سردار ہے۔ امان۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ میں تہاݙا اپݨا امجد اعجاز، سو یوٹیوب چینل امجد اعجاز آفیشل۔ اڄ دا نواں تے برانڈ ولاگ ملتان دے اندر سٹارٹ کیتے ہیں۔ اڄ دا برانڈ ولاگ کرنا سٹارٹ۔ فائنلی، اے تساں ایاز بھائی تاڑی کھڑے۔ تے حال ایاز بھائی ٹھیک ہے؟ تے فائنلی، اٹھے ہیں، رات تھکے وجہ سے چرک تک بس ودے رہ ڳئے، چل مارے سے، چس چاہتے تھے۔ سارا موڈ پرسوں دا، لیکن اڄ روانگی ہے۔ اڄ روانگی کریں بھی ہݨ اٹھے ہیں، دھانتی دھوتی بڑے فریش تھیا، بڑے ہݨ کھانا تیار ہے، کھانا تیار ہے یار بھی؟ تیار ہے؟ کھانا تیار ہے، کھانا لڳا پیا، کھانا کھاندے ہیں، راہ ڄلدے ہیں سدھا اپݨے گھر داجل گاؤں دے۔ Welcome back, finally پہنچ ڳئے اساں یورو تے، ڄلدے ہیں سدھا گھر دو۔ بند بند رو۔ پاݨی ہے بابو۔ Welcome back. Finally Multan کنے واپس آ ڳیا سے تے ہݨ فریش تھی ٻیٹھے تھے۔ تے ہݨ ویندے اساں ٻاہر چکر لاوݨ۔ میں کہیا ادھا ولاگ تھوڑا جیہا کوئی کشا بڑھیا وی کینسے، میں کہیا کیوں نہ ونڄوں، تھک تھکاوٹ نہیں چلی جائے۔ ویندے پیوں اساں ولاگ بݨاوݨ، ٻاہروں دا ماحول ݙکھاؤں۔ ملدے دوست ملو، بڑا وی بعد وچ ملدے پئے۔ انہاں بعد بائیک کڈھی کھڑے تے ٻاہروں احمد خان دے لیوݨ آ، 100 روپے دا، 110 ہوا۔ کیا حال ہے؟ ٹھیک ہو، فٹ ہو، طبیعت سے ٹھیک ہے؟ سب کوئی لوگ ہے نا تسیں؟ ہاں بھائی، کیا ہے پیچھے؟ ٹھیک ہے بھائی۔ بس بھائی، یعنی آ ڳئے ہیں، السلام علیکم۔ اب ویڈیو آ، ٹھیک ہو، فٹ ہو، طبیعت سے ٹھیک ہے؟ بے سوال۔ فٹ ہو۔ الحمدللہ۔ ٹھیک ہے۔ ݙیو حال احوال۔ ٹھیک بھیا، فٹ۔ فٹ ہو؟ کیا کہنا کھڑا؟ نیٹ نہیں میں کری۔ میں نے تو نیٹ دیوݨ چاہیے۔ ہݨ؟ نماز پڑھے، ہاں۔ ٹائم کیا؟ 6:15 تھی ڳیا نا؟ بس۔ 6 وڄ ڳئے 4 منٹ۔ ٹائم۔ اچھا۔ ایویں ہݨے گھروں نہیں آندے پیوں۔ جا، ٹھیک ہو۔ آرام نال۔ ہم کھا ڳئے۔ ہاں، ہاں۔ اوئے، لے حال۔ بیٹھے ہیں۔ ٹھیک۔ نیٹ کھیݙݨ پیو؟ ہاں، دا۔ میں کھیݙاں کیا؟ ہاں، جو لا پیا۔ جو بھیا۔ اچھا، ݙیہدے ہیں۔ کوئی ترتیب بݨے ہیں، کوئی اگر موڈ بݨ ڳیا، ودے تھکے ہیں۔ ترتیب بݨ ڳئی تے کھیݙسوں۔ اے ݙیکھ۔ نیٹ چاہیے نے۔ پر ایݙو عبید ہوندا پیا، اساں نیٹ تے ڄلدوں۔ عبید آ ونڄے، ڄلدوں نیٹ تے۔ اے ماحول ݙیکھوں، کھیݙسوں، کھیݙسوں نہ تے ماحول تے ݙیکھوں، پاݨی پی ڳئے، پاݨی بݨ ڳیا۔ ہاں، مہربانی سائیں۔ سر۔ Thank you. لڳی کرے چھوہر کھیݙے پئے، ہتھ رسے میں کراں۔ ہݨ وی میں کھیݙاں؟ کھیݙو بھائی۔ میرے موبائل کون کھیݙے تھی؟ موبائل دی ضمانت۔ اچھا، ٹھیک ہے، اوکے کرو۔ یار تے ڈھیر سارے تھی ڳئے، میں ہݨ نہیں کھیݙدا۔ ہݨ میں نہیں کھیݙدا۔ میں نہیں کھیݙدا۔ او ہن بھائی کھیݙ سنے سارے، ہیل لودڑ کھڑی ہے۔ میں نہیں کھیݙدا، اللہ، میں نہیں کھیݙدا۔ میں ویسے آہدا پیا، میں کہ گیم میری پلیئر کہنی، بھلی میں کھاڑ ویسا ہی، مطلب چنڳی کھیݙی تھی۔ وینوں ݙیکھ یار، جو تم نہ، نہ، کھیݙو۔ چا، ولا ڄلدوں میلے دے چکر لینا۔ میلہ لڳا پیا ساݙے پاسے، ساݙے داجل اچ۔ احمد جوسے؟ اوئے، ہیلو۔ میلہ لڳا پیا داجل دا۔ انشاءاللہ اڄ شام ݙو ہے۔ ہاں۔ تے چار پنج کوں زور ہوندے نا؟ چار پنج کوں ہوندا نا میلہ؟ پنج چھی کوں یار۔ پنج چھی کوں ہوندے؟ پنج چھی ست۔ ہاں، مطلب کہ ہݨ او ٻیڑے شیڑے صاحب جی لڳی پئی ہے تے پن۔ توں کیݙے آ ڳیا سی؟ اسیں۔ انور بھائی کیا حال ہے؟ ٹھیک ہو؟ یار، ایندے بعد ڄلسوں تہاکوں میلہ وی ݙکھیسوں کتھاں پہنچا پیا اور سارے کوں انوائٹ وی کریسوں۔ تاں بݨ لو بس زیادہ کھیݙ، کھیݙ دو ذریعے ہتھ چھت رہسے نو، ٹائم پاس ہی ہے دی۔ Welcome back. Finally اساں نیٹ کھیݙ آندے ہیں، نیٹ کھیݙݨ دے بعد بابا آکھیا آندے کہ اساں ڄلسوں میلے تے۔ تے سہیل خان، عبید بھائی تے میلے پہ اساں کدھا؟ میلے تے۔ میلے تے۔ میلہ شروع تھیا پر چہرے چہرے گھدی پئے لوک۔ تو ماحول نکل جو ڄلدے پئے، اݙے تے پہنچ ڳئے۔ وݙی آفتی۔ فائنلی چیک کرو، تیاریاں شروع ہیں، ہر کوئی ہے، ماحول شور بݨی پئے۔ ہݨ اکثر لوگ تیاریاں شیاریاں کیتی پئے، لڳ ویسی انشاءاللہ ݙو ترے ݙینہہ دے اندر اندر مکمل تھی ویسی۔ اے چیک کرو۔ ہاں؟ کیا؟ چل میلے نوں چلیے انشاءاللہ۔ چیک کرو، منجھیراں وغیرہ وی کجھ لڳ ڳئے، کجھ لڳݨے، اور اے جگہ خالی ہے، چیک کرو۔ اڄ شام 2 ہے، انشاءاللہ ݙو ݙینہہ دے بعد میں تہاکوں چکر لویسوں، ݙو ݙینہہ بعد۔ ولا تہاکوں ماحول ݙیسوں، اونویں تاں اساں روزانہ لیسوں، تہاکوں ݙو ݙینہہ بعد ماحول ݙکھیسوں۔ ݙو ݙینہہ بعد یا ماحول ہوسی نا، انشاءاللہ پورا میلہ لڳ ویسی۔ ݙیکھو، اوندے پر ریل لڳ ڳئی ہے، بیڑا وی لڳ ڳئے، تے کوئی فوٹو وغیرہ والے لڳ ڳئے۔ سوڈا شوڈا، ہاں۔ ایݙو اے 20 پنگوڑے دا سامان وی لاتے، انشاءاللہ اے کل تیار تھی ویسی۔ اے ݙیکھو سامݨے۔ تے سامݨے میں چڑیا گھر ہے، پتہ کیا۔ جو آدمی حالی تے کہیں لڳا پورا۔ ݙو ݙینہوارا ہے، ݙو ݙینہوارا۔ ہاں، ݙو ݙینہوارے بعد انشاءاللہ پورا لڳ ویسی۔ اور ولا وزٹ کرو۔ حالی کشا کائنی۔ ایݙے اتھاں مٹھائی وغیرہ لڳدی رہندی ہے۔ تے کجھ حالی لڳے نے یا کوئی کہیں بݨیندے ودن، سیٹ اپ وغیرہ کریندے ودن، ݙیکھو۔ پکوڑے شکوڑے، ہاں، او ماحول وی آئی پی بݨ ویسی انشاءاللہ ݙو ݙینہوارا بعد۔ پہنچ ڳئے اساں خواجہ بیکری تے۔ خواجہ صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہو، فٹ ہو؟ السلام علیکم۔ خواجہ دی بیکری تے پہنچݨ دے بعد میلہ تاں ݙکھائے دے، چس کھانا یاری۔ ݙو ترے ݙینہہ بعد چکر لڳے، تاں غلام ہو ڳیا۔ خواجہ ماحول ماری ٻیٹھے، چل ماری ٻیٹھے، خواجہ صاحب۔ سر مجال ہے ہݨ انشاءاللہ ولاگ وچ۔ سر ولاگ وچ روٹی کھاندے ٻیٹھو۔ آیا کرو تاں منے تھا۔ آوے جی۔ میں جیڑھا کو جیویں تیرا پا ختم۔ آوے جی، جی، آوے جی، آوے۔ کیویں دی تو ماما صاحب نہیں۔ سر، آوے جی، آوے جی۔ اے داجل دا سردار ہے۔ امان۔ آدم ہوئی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ الحمدللہ، تساں یار ٹھیک ہو؟ آدھا ڈاگرا۔ دے حال۔ حال اچھا۔ یوسف۔ آج حسین۔ کیا خدمت کروں تہاݙی؟ یا من۔ فائنلی انہیں بعد پہنچے کھڑوں گھر والی سائیڈ، میکوں گھر چھوڑی کھڑن بھائی۔ تے اے ہݨ ویندن اپݨے گھر دو۔ ٹھیک ہے بھائی، مکو اللہ خیر کرے۔ شکریہ۔ ٹھیک ہے، thank you. ٹھیک ہے۔ Thank you. Okay. Finally ہݨ اساں ڄلدے پئے گھر دو، تے ولاگ دا کرݨے تھی اینڈ اڄ۔ Thank you اڄ دے ولاگ دا اینڈ۔ امید کردا ولاگ تہاکوں اچھا لڳا تو اچھا لڳا تو سبسکرائب ضرور کر ݙیسو۔ بائے، اللہ حافظ۔